دو ہی توحید موسم ہے جنہاں دے کردار نو قرآن اچ اللہ اپنا کردار بے شک سبحان بے شک ایک موسم دا نام ابو طالب ہے دوسری موسم دا نام خدیجہ تو کبرا لیکن مسلمان دی نظر ان دوواں ہستیاں دا نام ہی کوئی لائی مجلس دنیا ویکھ رہی ہے میری بھی کافی عمر ہے میں چھوڑ نہیں ایک تو پتر ہیں سارے جڑے بیٹھے شاگرد ہیں 42 سال ہو گئے میں گدا گری کرے میں کشاف راجا مشتاق کرم میں 42 محرم پڑھی کلا میں چھوڑ نہیں میں قوم دا ذمہ دار بننا میں اپنی خطابت اپنی ذاکری دا امین ہاں ہر لفظ دا اللہ اکبر مسلمانہ دی نظر ان دو ہستی دا نا ہی کوئی نہیں ملنگ تیرے سوال دا جواب دے وڑ لگا زندگی تو کوئی ایسی نعت نہ سن سے جس نعت وچ ابو طالب تا خدیجہ دا ذکر ہو بولو میرے نال مدینہ دیاں گلیاں دیاں نعتاں ہیں بیٹا وقاص ڈاچیاں دیاں نعتاں ہیں بکریاں دیاں نعتاں ہیں اللہ اکبر جنہ محمد نو پالے انہاں دا ذکر ہی کوئی نہیں جدی دولت دے سائے تلے دین پلدا رہیا دا ذکر ہی کوئی نہیں ہن ایتھے تہاڈی ہنج ڈھاسی جرم دساں مسلمان انہاں دوواں ہستیاں دا نام کیوں نہیں لیا جرم صرف سرگوتھے والے ہوئے ابو طالب علی دا بابا ہے خدیجہ زہرا دی ماں ہے حنیف قریشی صاحب انہا حقیقت بیان کیا یہ سنی عالم دی حنیف قریشی اینکر جڑا ہی نا اینکر دیلی تے ڈاک شو جڑ کرے نا اس حنیف قریشی صاحب قبلہ تو پوچھیا عالم دین او اے دسو کہ مسلمان ابو طالب تا خدیجہ دا نام کیوں نہیں لائے اُدھے آنسو آگئے اُسا کیا قیامت آلے دن زہرہ آدھے متھے لگنا ہے اُسا کیا کوئی میں سنیا لیکن قرآن تے ہاتھ رکھوان لاؤ مسلمان انہوں نے نا اس کو نہیں لائے دے جو ابو طالب علی دا بابا ہے اور خدیجہ زینب دی نانی ہے بیٹا وقاص ترے وفاواں ملک وچ میں بہو پڑھیاں ایک موسن توحید خدیجہ الکبرا سلام اللہ علیہ آدی وفا اور ایک وفا اس پردہ دار دی جیڑی سیدہ دی لگ دی کچھ نہ ہی تماس سرے دے شبیر دے زندگی دے آخری ساتھی زخمی گھوڑے دی وفا اترے وفا میں ملک وچ بڑیاں پڑیاں چلو میں آ جگیاں اللہ اکبر چلو ٹائم کڈھے سرخرو ہو گیا بیٹے نال واضح پورا ہو گیا
آج دی مجلس وچ خدیجہ دی وفا سنا دا رمضان دی کی کرے خدیجہ دا سارے بطول دی جھولی ہے ادھیاں حج کیتی ہیں ادھیاں سر ہلائے دا رمضان زہرا یتیم ہوئی ہے جی اجے بھی سمجھ نہیں آئی مشتاق بھیرا پتر یتیم ہوندن جدر پیو مرن دھیاں یتیم ہوندن جدر ماں ظاہری پانچ سال دسان حسین دی پاک اماں دا 42 سال ہو گئے میں لوگوں نو ادب دا قرآن ہی سنائے جدا دل کریں دے رو لیں دے جدا دل کریں دے سر ہلا چھوڑیں دے میں انہیں گلنا تو دور ہوں نہ میرا مزاج دو جہاں کریم آ رہے سادہ جی فقیرانہ جی گلا کری مومن پیار کریں دے لگا دی مہربانی بسم اللہ خرم دا رمضان دی جیگر خدیجہ دا آخری ٹائمیں 17 دفعہ محسن توحید دید موہ چمے نکی جی چادر زہرا دے سر تو جھن پئی بطول چٹے وال چمکیا دی اماں اج موہ ہی پہ چم دے ہو جی میں یتیما دے چمے بسم اللہ کرم علی سائن خدیجہ تل کبرا فرمایا بطول جگر سمان میں تو ہڑے ویڑے چلازے دی مہمان اس صدر دی شرح کرن تا گھنٹا لگتا ہے کوئی بیوی رسول دی حویلی ایک مہینے واسطے حرم بن کے آئیے اس حویلی دا مالک سڑوائے میرا خیال میں سمجھا نہ پہ سکتا کوئی 6 مہینے واسطے حرم بن کے آئیے اس محمد دے گھر دا مالک سڑوائے جس 5 سال محمد نال گزارے او دھی دا منہ چوم کے پیا دیے تو ہاڑے ویڑے چ میں لازے دی بہوا مجھ باگے نو سن لیا پر دو گلت ہی تو ہے پکے ودیاں راہ دے ڈیوٹیاں اللہ اکبر بڑے پوتر زہرا او دوجے حجرت باب عبادت پہ کرے نہیں وانج بابے نو سڑ لیا میں کچھ غلط کر لیا بطول دی اماں کی کوئی غرض ہونے آ بابے نال کم ہونے آ میں تو نو کرے دے آج میں کیوں کرے دے دھی دمو چمکیا دیئے آج مجبوری ہے میں اٹھ ہی نہ سکتا دشمن زمانہ زہرا دکھ وڑے سی اما کوئی دو دکھ تو سنا جنا تین بڑھنے کل چھوڑے دھید گل چبائی پا کہہ دیے پہلا دکھے بھیرا تڑ کوئی نہیں تڑ پیو دے دشمن دے وین کر کرو نہ کر وین کر کرو نہ کر گنا جھڑ دین حسین زندگی بات خدیجہ دی بطول بھیرا تیرا کوئی نہیں تیرے پیو دے دشمن ڈھیر دوجا دکھ زہرا میں ملیکت الحرم عرب دا کوئی سردار ہے سنا جڑا تیری ماں دا مقروض نو اما دے وچ دکھ خالی کیڑی گل تکیے دی ٹیک لا کے دی روندی اس تو موت بھی آ گئی ہے گھر کفن بھی کوئی نہیں واہ سگو دے والے واہ نہ تھکڑا لکھاؤ بطول سنیا دیتا محمد
کے نتیجہ بھی سنا جی بسم اللہ بطول سنیحنتا محمد سنا دیا کے جہن اے ستن زاکرین واسطے 63 سالہ زندگی محمد 2 دفعہ غریب سڑوایا پوچھو اتھران کیڑے موقع 1 دفعہ نالم پھرا 26 ربیع الاول جدن ابو طالب دنیا چھوڑی چاچے دی داڑی چمکیا دن چاچا دی اکھی نٹھے دیں تا پتر غریب پیا 1 دفعہ 10 رمضان دی بیگر خدیجہ نو آدن جی اکھی نٹھے دیئے زہرا دا بابا غریب پیا توحید تیری ممنون ہے رسالت تیری ممنون ہے امامت قرآن ولایت تیری ممنون ہے دین تیرا ممنون ہے محمد پیا دے کوئی شہر مانگ تیرے بڑے احسان پیرا تے ہاتھ رکھ کے دی ٹری وے دی ساری گلاں چھڑے دا پیا یہ حکم کرے نا دعوت منگ دیاں محمد میرا پوتر کوئی نہیں میری ہکو دی ہے میں ٹری وے دیاں میرے نال وعدہ کر میرے تو بعد زہرا روئے نہیں محمد فرمائے دے اوکھے وعدے پے لے دی سکر محمد تیرا ممنون ہے وعدہ کرے نا زہرا میری زندگی چ نہ روسوں میرے تو بعد تیری دھی جانے امت جانے میں ڈھیر سارا پڑھی کھلا لمبا سفر کرنے محمد فرمایا میری زندگی چ نہ روسی میں نے تو بعد تیری دھی جانے غاصب نہ بنا پتر ممبر دینا سارے میں مل کے دسو ڈھیر سارا ہوں مجمع حال بھرے ہوئے سارے مل کے دسو ماں جو وعدے لیندی رہی ماں تے پیو دے ٹر ونجن تو ماں دسو بطول رنی یا کوئی ان رنی کائنات دی کوئی مستور وکھا جدی عمر 18 سال ہوئے تو وال چٹے ہو بس 4 زخم امت زہران ہوئی ہجے دیتے جنا زخم نال بطول سامی سم پہلا زخم موسن شہید کی طرح اے صدر باقر شرازی صاحب نبی شاہ بالا میں محرم پڑھے نبی شاہ بالا قبلہ فرماون لگے اتنا اللہ ہے صدر میری طرف پڑھ کر میں ایک قبلہ حکم میں بس لکھیا اللہ اکبر میں ایک قبلہ حکم سید رنہ بھائی جان درو کے فرمائے دیں موسن نالو بطول نو ڈھیر تکلیف ہوئی ہے جدڑ 15 بندے بغیر اجازت تو حویلی جا ہے زہرا دی اکھی دے سامنے مسلمان علی نو رسی پائی زہرا دی بھیڑ فضا پھیرا مانگا کوئی نہیں باوے دی پاک میں نے سارا 3 گھنٹے چھوڑے دی گئی 3 گھنٹے تو بعد ایک مسلمان غلام نوا دے کن فض ایک عام جی مستور ساڈا راہ روکی بیٹھا آئے او میرا اللہ مسلمان دی نظر وچ حسین دی ماں عام جی مستور ہے اس کتے دا ہاتھ بھج پویا اس تازیانہ زینب دی ماں دے ہاتھ مارے بطول زمین تے جھڑ کے دیے بابا میں تسبیح کیڑے ہاتھ
ਸੋਹਣੀਆਂ ਹੰਝੂਆਂ ਆ ਗਈਆਂ। ਇੱਕ ਸਿਰਫ ਮੈਂ ਇਹਨਾਂ ਜ਼ਖਮਾਂ ਨਾਲ ਬਦੋਲ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ। ਕਫਨ ਲਈ ਆਖਰੀ ਗਾਢਾ ਲਈ ਮਾਰੀ ਸਿਰਫ ਇੱਕ ਮੈਂ ਸ਼ਾਲਾ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਹੋਵੇ ਅਲੀਆ ਆਖਰੀ ਗਾਠ ਮਾਰ ਕੇ ਫਰਮਾਇਦੇ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਂ ਗਰੀਬਾ ਸਗੋਂ ਦਿਆਲਿਓ ਅਲੀ ਪਿਆ ਦੇ ਮੈਂ ਗਰੀਬਾ ਅਲੀ ਦੂਜੀ ਵਾਰ ਆਖਿਆ ਏ ਮੈਂ ਗਰੀਬਾ ਲਹਰਾ ਦੀ ਮਈਆ ਤਹਲੀ ਆਇਓ ਮੇਰਾ ਅੱਲਾ ਲਹਰਾ ਹੱਥ ਚਾਖਿਆ ਦੀ ਯਾ ਅਲੀ ਮੈਂ ਚੁਣੀ ਹੋਈ ਯਾ ਗਰੀਬ ਕਿਉਂ ਅਲੀ ਫਰਮਾਇਦੇ ਯਾਦਗਾਰ ਪੈਗੰਬਰ ਜਦਣ ਤੜੀ ਗੋਲੀ ਨਿਕਲਦੀ ਪਈਆ ਤੇਰਾ ਬਾਬਾ ਹੱਥ ਜੋੜਦਾ ਹੱਥ ਜੋੜ ਖਿਆ ਧਾਰੀਆ ਅਲੀ ਮਦਾ ਪੁੱਤ ਕੋਈ ਨੀ ਆ ਮਰੀ ਕੋਲੀ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਅਲੀ ਫਰਮਾਇਦੇ ਤੇਰਾ ਬਾਬਾ ਝੜਦਾ ਤਾਂ ਉੱਠੀਦਾ ਹੱਥ ਜੋੜ ਖਿਆ ਧਾਰੀਆ ਅਲੀ ਜ਼ਹਰਾ ਮਰੀ ਦੀ ਨਾ ਸਮਝੇ ਮਰੀ ਅਮਾਨ ਅਲੀ ਫਰਮਾਇਦੇ ਜਿਵੇਂ ਮੁਹੰਮਦ ਅਮਾਨਤ ਦਿੱਤੀ ਆਈ